ندخل ان شاء الله في هذا الفيديو qui a pour objectif c'est de savoir les actes ou bien les types de métriques. Donc comme vous connaissez, il y a plusieurs types de métriques. Donc de métriques, première chose, la question, quel est le moment où je dois faire le métrique? يعني la question امتى غندير الميتريك. Donc il y a trois cas. Soit je dois faire le métrique c'est avant projet, ou bien je dois faire le métrique pendant le projet, ou bien je dois faire le métrique après projet. Donc il y a trois cas où je dois faire le métrique. Soit je dois faire le métrique, c'est avant le projet, donc c'est avant de l'ouverture chantier, c'est avant le chantier, pratiquement, ou bien je dois faire le métrique pendant le projet. Ça veut dire que je dois faire le métrique pendant l'exécution, pendant les travaux chantier. Ou bien je dois faire le métrique, c'est après le chantier, ou bien c'est après le projet. يعني انت غتحتاج دير الميتريك في الحالات كاملة، سواء كان قبل بداية المشروع ولا أثناء المشروع ولا بعد المشروع. Alors, si vous voulez savoir le type où je dois faire le métrique avant le projet, c'est le cas de l'avant-métrique. L'avant-métrique, on voit le métrique qui se fait sur papier, يعني هذا sur plan. Sur plan. Sinon l'objectif ديالو هو donner une idée sur le projet. Premièrement, يعطيك واحد الفكرة على المشروع. Donner une estimation. Estimation, soit كانت estimation ديال le délai. Le métrique, le délai, ou bien le prix, ou bien travaux, ou bien matériel. Le métrique, c'est le clé de bâtiment. Si vous maîtrisez le métrique, vous pouvez faire toutes les étapes suivantes. Soit la gestion de travaux chantier, soit le suivi, soit le contrôle. Toutes les étapes après le métrique sont faciles. L'essentiel, c'est de maîtriser le métrique. C'est prendre le métrique. Donc voilà. Et après, pendant le projet, je juge, l'attachement, ou bien le décompte. Quelle est la différence entre les deux? L'attachement, c'est un métrique sur chantier. Sur chantier. Au décompte, c'est un métrique sur chantier. Voilà. Alors, soit vous voulez faire l'attachement, ou bien vous voulez faire décompte, les deux ce sont des métriques sur chantier. يعني غتمشي للشونتي وغتاخذ الميتو وغتبدا كتعبر لي زيليمون رياليزي سير لو شونتي عكس لافوميتري اللي هو ستاميتري سير بلان سير بابي كتحسب غير لا كونسيبسيون كتحسب غير الفكره ديال الاركيتكت وبيان تاع البرودكتيف اما لاتاشمون بيان ديكونت لا ستاميتري ريال ستاميتري سير شونتي كتحسب داكشي اللي خدمات لونتربريز واخا شنو صاحبي بيناتهم لاتاشمون هذا ما كتخلصش عليه هذا عنده اوبجيكتيف هو بور البيمون يعني باش لونتربريز تاعك تخلص اما لاتاشمون لا هذا غير ستان نوت ما كتخلصش عليه بمعنى نعطيك واحد مثال عاوتاني لاتاشمون هو بور لي travaux seront invisibles. ما غاديش بروبليم. شنو معناتها؟ انت مثلا بالنسبه للديكونت
الديكونت مثلا خدمت انا مثلا كيدير معايا في لا فام غنتخلص هادشي كدير معاك الدوله دونك جو ترافاي من لو 1 jusqu'à le 29 et je déclare pour le maître d'ouvrage que je voulais faire le décompte. يعني كنعلم لو ميتر دوفراج اللي هو صاحب المشروع سواء كانت الدوله ولا عافاك بغيت ندير ديكونت وكيجي لو ريبريزونطون ديال لو ميتر دوفراج avec le représentant de l'entreprise pour réaliser le décompte ou bien pour réaliser le maîtrise sur chantier, c'est le décompte sur chantier pour vérifier les travaux réalisés par l'entreprise durant un mois, durant le 1 jusqu'à le 29, pour que le maître d'ouvrage paye à l'entreprise de travail. Donc, هذه الفكرة ديالو وأنه ملي كتبغي l'entreprise تخلص كدير ان ديكونت هذاك الديكونت تيكون عنده واحد الاجال محدد مثلا من ل 29 ل 29 ولا يعني غادي تخلص مثلا الشهر دونك غادي يجي لو ريبريزونطون ديال الشركه مع لو ريبريزونطون ديال الميتر دوفراج ولا الميتر دوفراج ديليغي ولا ويديروا الميتري سير شونتي ويعمروا ان ديكونت يعني غادي يعمروا فيه لي ترافو رياليزي لي ستاميتري بور لي ترافو رياليزي dans un délai déterminé واحد الوقت محدد pour paiement باش تخلص l'entreprise. Voilà. عكس l'engagement. L'engagement là حتى هو c'est très sur chantier. هو pour les travaux qui seront invisibles. مثلا السماء حنا كندير لها الرومبلي à un certain moment sera invisible. Donc il y a une double décompte. Est-ce qu'on va refaire l'excavation pour calculer ces dimensions? Là, donc on va dire l'attachement. يعني انت ملي كتبدا خدام كتعيط للميتر دوفراج يعني التكنيسيان ديالو ولا لو ريبريزونطون ديالو كتقول لي عافاك دير معايا شنو يعني دير معايا واحد الميتري سير شونتي ديال لي طرافو اكزيكيتي مي ماشي غير البايمون غير كومنوط باش الا درت ليها الرومبلي ومبقاش كتبان واحتاجيناها في الديكونت غنستعملو غير شنو. السؤال اللي كيجي عندي صراحه مع الدراري بزاف بغيت تقولوا لي علاش غنديرو ديكونت او بيان لاباشمون حنا عندنا لافوميتري يعني حنا عندنا لي بلون ولي بلون فيهم لي ديمونسيون دونك pourquoi on doit faire le maîtrise sur chantier puisqu'on a les plans pour faire la volumétrie ou bien on a le maîtrise يعني la volumétrie. La réponse est là qu'elle dit la volumétrie juste pour avoir une idée pour avoir le délai pour calculer le prix ou bien pour avoir une estimation du prix mais de l'exécution tu dois refaire le maître d'ouvrage ما كيعطيكش ما غيعطيكش فيه لانك هذاك الشيء تو سو كي سير لو بلون tu dois le faire exactement sur le chantier. Donc خصنا عندك un moyen de contrôle, un moyen de suivi, un moyen de l'état de situation. Donc هو le décompte اللي غنديرو يعني ما غنطيقش فيه pas de confiance entre l'entreprise et le maître d'ouvrage. حنا خصنا نديرو un maîtrise sur chantier pour calculer exactement les travaux réalisés sur le chantier. Et pour les travaux qui seront invisibles, je dois faire un décompte. Le moment où je veux faire décompte, j'utilise les attachements que je fais déjà. J'espère que كنحاول ما أمكن نوصل لكم الفكرة، كنحاول ما أمكن يكونوا الافكار مبسطين وساهلين لكم باش انتم يعني تلقاو واحد لا فاسيليتي في الدومين اللي عنده اي فكره ممكن يعاوننا بها يحاول يبارطاجيها معنا في لي كومونتير ولا يلوحها ليا في واتساب ولا يعاوننا باش ان شاء الله نحاول نشرح هادشي بطريقه اخرى ولا بطريقه مبسطه. دونك واخا انا بان شرحتهم مزيان غادي نمشي دابا لافون بروجي كاين مثلا بحال ميموار كاين دي ميتري اللي كيداروا افون بروجي مثلا بحال في لوكا ديال فايت ديال لونتربريز كيف في فايت دونك جو دوا
calculer tous les travaux réalisés par cette entreprise là et je le paie. يعني كنخلصها لان ما كنتش تخليها لا كنحسب لها الخدمه اللي دارت كنخلص عليها. بحال لو كاد هاد الشونجمون ديال المتدرج شونجمون ديال المتدرج عندنا مثلا واحد البروجي كان تابع لوزاره الاسكان وعطاتو وزاره التجهيز والنقل. دون سو كالا je dois faire le mémoire, je dois calculer, je dois payer pour les entreprises et après je relance l'appel d'offres ou bien on commence le travail. يعني اذا بديتي ما تدفعش مثلا واحد الفيلا كان واحد السيد كيبني فيها شويه بايع عاليه انا ملي كنشريها ما كنعرفش على المقابل ما كنعرفوش دونك شنو خصو يوقع خاص داك السيد يدير الفيلا بغى يبيعها يتحاسب مع الانتربريز يخلصها في رزقها عاد يبيع عليها عاد انا عندي لو شوا يا نكمل معايا يا نجيب واحد اخر هادشي اللي كاين غيالمون. دونك حتى بالنسبه لي مارشي بيبليك هادشي اللي كاين انت ملي كيدير لوكا ديال شونجمون ديال المتدرج سو كالا راه خاص يدير ان ميموار يعني كيتحسب الميتر كامل. دونك جيسبيغ نكون سهلت لكم الفكره وعطيتكم لي زاكتي اللي مدري. هذا الفيديو هذا كيعطيكم لامبورطونس ديال الميتري. ميتري غتحتاج ديرو في ان بيرو دارشي، الميتري غتحتاج ديرو في ان بيرو ديتود، الميتري غتحتاج ديرو في لونتربريز، الميتري غتحتاج ديرو في ان بيرو دو كورديناسيون، الميتري غتحتاج ديرو في يعني افيك متدرج مثلا مع الدوله مع لو سي بي مع شي وزاره اي حاجه غتحتاج دير الميتري. لو ميتري سي ان مو كلي دو باتيمون هو الاساسي هو السيروت اللي كيحل الباتيمون. واش فهمتي ولا ما فهمتيش؟ كومون ميتريزي الميتري هذا هو السؤال اللي كيجمع الدراري كيفاش تقدر ميتريزي الميتري. الميتري ما يمكنش تميتريزي في واحد اكزارسيس ولا في واحد لوكا ولا لا. vous devez faire beaucoup des exercices ou bien vous devez faire beaucoup de techniques تحاول دير تمرين ورا تمرين ورا تمرين حتى كتفهم ليه راه ماشي كتاخذ تقنيات، التقنيات ساهله غير الضرب الطون في العرض هذا اللي فيه، وانما كتفهم ولا كيف تنقولوا حنا كتلقى لاستيكس يعني كتلقى ديك القالب اللي تخدم عليه صافي من بعد راه سي فاسيل بوغ فيغ لو ميتري ساهل كيبقى غير كيتعاود فيلا ورا فيلا ورا فيلا دير جوج فيلا ثلاثه باش كتميتريزي دي فيلا الباتيمون كتناقض الله. دونك فوالا هذه الفكره.